በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሐምለ 13 ዝንበብ ናይ ቅዱስ ሩፋኤል ድርሳን። በስመ አብን ወልድን መንፈስ ቅዱስን በሐደ አምላክ አሜንና እትን ክረምትን ሓጋይን ዘማዓራሪ ኣብ ልዕሊ ምድሪ ድማ ዝናብ ንክወርድ ንደመና ዝእዝዞም ናይ እግዚኣብሔር ረድኤት ደገፍ ብምግባር ኣብ ወርሒ ሓምለ ዝንበብ ንወላዳት መጸናኒዒ ኮይኑ ካብ ምኽንነት ዝፈትሕ ናይ እግዚኣብሔር ኣፍ ደገታት ከዓ ዝሕሉ ናይ ሊቃነ መላእክት ቅዱስ ሩፋኤል ነገር ዕቤቱ ክንዛረብ ኢና። ናይ ሊቃነ መላእክት ቅዱስ ሩፋኤል ጸሎቱ ንበረኸቱ ንዘለዓለም ምስ ኩላትና ይኹን። ብድሕሪ እዚ ድማ ኣብ ቤት ሜድያዊት ናይ ራጌስ ዞባ ዝነብር ካብ ቤት ራጉኤል ብምውፃእ ጦብያ ምስታጓል ራጉኤል ሰበይቱ ሳራ ምስኡ ድማ ካብ ቅድም ጀሚሩ ኣዛርያ ምዃኑ ዝፍለጥ ቅዱስ ሩፋኤል ክልቲኦም ብኣባቐልን ብኣፍራስን ምስ ብዙሓት ኣዋልድን ኣወዳትን ኣገልገልቲ ተዓጂቦም ከምቲ ኣቐዲሙ ኣብ ወርሒ ሰነ ዝተገልጸ ኣቦ ሳራ ራጉኤል ክሳብ ፍርቂ ሃብቱ ዝሃቦም ወርቅን ብሩርን ሃብትን ሒዞም ጉዕዞም ጀመሩ። ናብታ ኣቦን ኣደን ጦብያ ብምርኮ ዝነብሩላ ነነዌ ድማ በጽሑ። ኣብ ጥቕዓዶ ምስ በጽሑ ኸዓ ቅዱስ ሩፋኤል ንጦብያ ኣቦኻ ጦቢት ከመይ ከም እተፈለኸዮ ዶ ኣይትፈልጥን ኢኻ፣ ንስኻ እውን ክትወፅእ ከለኻ በይንኻ ነበርካ፣ ግናኸ ብኽብረት ተመለስካ። እዚ ድማ ፍቓድ እግዚኣብሔር ኮነ። ኣቐዲምና ቅድምዛ ሰበይትኻን እዞም ዓጀብትኻን ኬድና ነቲ ቤት ነዳልዎ፣ ግናኸ መዓልቲ ኩለይቲ ኣጽኒዕኻ ሓልዎ ኢሉ ነቲ ናይ ዓሳ ሓሞት ምእንቲ ከይትርስዖ ሓዞ በሎ። ብኸምዚ ዝበለ ምኽሪ ድማ ክልቲኦም ቀዲሞም ከዱ። ሰበይቲ ጦቢት ኣደ ጦብያ ሃና ግና ከምቲ ኣብ ወርሓ መጋቢትን መያዝያን እተጻሕፈ ኣብዚ ክቡርን ቅዱስን መጽሓፍ ኣቦ ጦቢት ኣብ ዝለኣኸ እዋን ወዳ ዝኸደላ መንገዲ እናማዕደወት ካብ ቤታ ወፃኢ ትበኪ ነበረት። ወዳ ጦቢት ሃንደበት ክመጽእ ምስ ረኣየቶ ኸዓ ካብ በዘይ ሓጎሳ ዝተለዓለ ሰንበደት። ተንሲኣ እውን እንሆ ወደይ መጺኡ፣ ወደይ መጺኡ እንሁለ፣ እቲ ምስኡ ሓቢርዎ ዝኸደ ሰብ እውን መጸ እናበለት ናብ ሰብኣያ ጐየየት። እቲ ኣዛርያ ተባሂሉ ዝተሰየመ ቅዱስ ሩፋኤል ድማ ነቲ መንእሰይ ጦብያ ኣዒንቲ ኣቦኻ ከም ዝሓውየ እፈልጥ፣ ንስኻ ጥራይ ነዚ ሓሞት ዓሳ ንዒንቱ ብምኩሓል ልኸዮ፣ ምስ ተኩሓለ ድማ ይዒንቱ ክሕስዮ እዩ። ሽዑ ነቲ ንዒንቱ ዝጋረዶ ትኪ ካብ ይዒንቱ ክውገድ እዩ ክርኢ ድማ እዩ በሎ። ሃና ኸዓ ጐያ ክሳድ ወዳ ጦብያ ተጠምጠመት። አንታ ወዴ ረኺበካይ እሞ ደጌምሲ እሙት በለቶ። ክልቲኦም ኣደን ወድን ድማ ተታሓሒዞም በኸዩ። ኣቦ ጦቢት ድማ ናብ ደገ ክወፅእ ከሎ ወዱ ጦብያ ብጐያ ኸይዱ ነብኡ ደገፎ፣ ኣቦዬ ብሓይሊ ኣምላኽናን እግዚኣብሔር ምእንቲ ኽድሕን እመን ኢሉ ንዒንቱ ኣቦኡ ካብቲ ሓሞት ዓሳ ለኸዮ። ምስ ኰሓሉ ድማ ኣቦ ጦቢት ይዒንቱ ሓሴን። እቲ ኸምትኪ ጋሪድዎ ዝነበረ ካብ ቀራንብቲ ኣዒንቱ ረገፈ። ንወዱ ጦብያ ድማ ረአዮ። ኣብ ክሳዱ ተጠምጢሙ ኸዓ በኸየ፣ ኦ ኣምላኽ ኣቦታትና ኣብርሃምን ይስሐቅን ያዕቆብን ንስኻ ምስጉን ኢኻ፣ ስምካ እውን ንዘለዓለም ዝተመስገነ እዩ። ኣገልገልትኻ መላእኽቲ ድማ ዝተመስገኑ እዮም። ንስኻ ኣምላኸይ ንዒንተይ ብርሃነይ ስለ ዝሃብካየን እንሆ ወዲ ጦብያ ረአኽዎ ብምባል ንእግዚኣብሔር ኣምላኹ ኣመስገነ። ብድሕሪ እዚ ወዱ ጦብያ ድማ ምስ ኣቦኡን ኣዲኡን ተሓጊሱ ናብ ቤቱ ኣተወ። ብፍቓድ ልዑል እግዚኣብሔር ኣብ ሜዶን ኣብ ቤት ራጉኤል ኣቦ ሳራ ዝረኸቦ ክብሪ ድማ ዓለሎም። ጦቢት ድማ ነዚ ምስ ሰምዐ ብምሕር ተሓጓስ ነታ መርዓት ሳራ ምስቶም ኣዋልድና ወዳትን ዓጀብታ ንኽቕበሎም ወፀ። ወዱ ጦብያ ድማ እግዚኣብሔር ክሳብ ክንደይ ከም ዝባርኾ ምስ ረአየ ደጊም ንእግዚኣብሔር ኣብ ኣፍ ደገታት ነነዌ ኣመስገኖ። ኣቐዲሙ ምርኣይ ከም እተሰኣኖ ሎሚ ግና ድኺሉ ክኸይድ እንከሎ ዝረአይዎ ሰበነነዌ ድማ ከመይ ኢሉ ረአየ ተባሃሉ። ጦቢት ግና ኣብ ቅድሚኦም ንእግዚኣብሔር ኣመስገነ። ኣቦ ጦብያ ጦቢት ድማ ነታ መርዓት ሰራ ኣትሕርይቲ ጓለይ ብሰላምን ጥዕናን በጻሕኽና ናባና ዘምጻእኪ እግዚኣብሔር ይመስገን፣ ነቶም ክቡራን ኣቦኽን ኣዲኽን ድማ ይባርኽና በለ መረቓ። ኣብ ነነዌ ዝነበሩ ኣሕዋት ድማ ዓብዪ ሓጎስ ኮነ። ኣኪ ኣኪሮስን ወዲ ሓዊ ባናስን መጺኦም
نزي كبورن حاغوسن زر ايوم اكزيابيرا مسجنو نشو عطا معالتات بحاغوس كانيو بده رزد ما طوبيت نطوبيا ودو صويو ودهي نزي مساخا اسنيو كاز خدسب واغو اخفلو كمو دما كتوس خلو يقب اكا يبلو طوبيا دما ابوي زمز اخوو غنزب كاب اوفر كون تحابكو كير ايبل كانيو نباخا بسلام ابسيحنيو نسارا سبيتي ونفوي سوايو نافتاوي خاقبائل كيلو نتغنزب زمزو انهو نعخاون زحوي كانوس يبلو ابو طوبيا خاا اوحاكيو الو ملسا طوبيا خاا نازاريا تاويعو كابزخلو غنزبي فرقو سد عصب دخامكا حيزكا دما بسلام نبحاقر كاتو بلو شعوو اتي بقوم ازاريا تباهيلوز تسيما كدوس رفعيل نخلط يوم عبون ودن طوبتن طوبيان نابت موز بلو بطاو سيدو نيقزيها بيرا مسكنوو نعوووون تغازوو عبكن مخلوون فطران تأمنوو سناي نگر سلزق برالكم دما لعلا بلوو نسمو عمسقنو نسرحو دما بخبر لعلا بيلكو مسكرلو دعنبر ببوانو كلو نعو كام ممسقان عششاي تبالو محبا ميستر منقستي تسبو قايكونو نمو نايك زيابير سراح بخبري كغل تسووي قبا انبارسي تفات اي كترخبكو منيا مسلامن مطواتن كامو دما تسالو سناي مخانو مئنتخ تستوعلو انقراكو مالخو كاب تبع مزر كبزح بلتقنا بزر كزر كب حيدت نجاري حيش مزوات كاب موت تدحن كاب كل حد يدمع تنسه يا مو جنزب كاب مكاب مزوات يبلت سرك بمزوات نزفت سم هيوات يورز اتوم زبد دلوجنا نيوتو مسنوا زت سورة ميستر مانجست خجلت قدي مو كاب حدكم زحابو ولا حد يبلين انت خونا نسخات أبيع قبر اكزابير كنقرك استوعل نسخان مرعات كان سارا سبيتخان مسأل لهم ناب قدس تقدسان اكزابير لما ناخو ما بصحقو نسخان طبيت نتوم نقوس قتلوم سبات بدنوم حازينكا كتقبروم كلخا مسخان نبركو ودخا طبيا تقتلو نزرخا وسب مئنتخ قبر شلل كيبالكا مقوخا حديكا عبزتن ساخا لووان رئيكا نبركو نسناي تقباركا عشاشا يبالكو نمو كاباخا يتفلقون حجيخة اي فلتكو منندو انس اب قدمتو قويتا قويتوت املاخا مالقتي بتعابي كدوس اكزيابهير منبر قويتنتو تسالوت كدوسان عريقوم كابز اقربو ليك املاقت كدوس رفايلي بلوم ازوم كلتا عبون ودن طوبيتن طوبيان كابلسان ليك انا ملاق كدوس رفايل نزيم السمعو اتي ارايو كمتناي قدماي نبرن كابداو بتر مسقلن برهان نبل بالاوي ناي اساس سيف هيزو ابروسون ملكت مسقل زلو زود دافيو بغرما مغوس تگون عصيفو نبرمو بسنباده بغنباروم تدفو ليق ملائكت قدوس رفائيل غنا اجهم فصينكم اي تفرو ببال كابتي زود قلو اتنسوم بقالات ررايدما اصنانعوم حق اغزابير ون مهاروم نتقباري تأمرات عملاخ مالغتي أفدق زحلو محاس انزفته ليك أملاقت كدوس رفايل صلوتون برخوتون مهرت عملاقون نزل عالم مسكولاتنا هزب كريستياني خون سبهات الأجزيابير ولولاديتو دنجل ولمسك الكبور عمين